صدر أمر الحماية لزينب الحوراء، يا شيعة علي تعال احموها، واحدكم اريده يصير جف عباس، قبتها بعزمكم ما يفلشوها، قبتها بعزمكم ما يفلشوها. والله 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 لما يفلشوها. بسم الله الرحمن الرحيم، وصلى الله على أشرف الخلق أبي القاسم محمد وعلى آل بيته الطيبين الطاهرين. بيان رقم يعلن عنه في حينه، صادر عن الموالين لمكتب قيادة عمليات الإمام علي بن أبي طالب عليه السلام، بأنامل الشاعر الكبير فاضل عسكر، إذ يقول: صدر أمر الحماية زينب الحوراء، صادر من علي، مختوم وموقع، وانقل هالأمر للشيعة بالتحديد، وبأمر السرايا بسرعة تتجمع، أو للمهدي القيادة راد أبو الحسنين، تصريح العلي والما سمع يسمع، للمهدي القيادة أو كلكم انتو وياه، أو ملائكة الإله بصولته تفزع، عقيلة بني هاشم هاي كالزهراء، والزينب الحجة شلون ما يطلع. لبيك عمتي يا زينب، زينب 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 تنهضم مرتين لا ما تصير، كل طابوقة يمها ب100,000 مدفع. زينب تنهضم والشيعة موجودين، لا ما تصير هاي وبيها ما أقنع. شلي بيكم بعد، شلي بيكم بعد، لو عنا تتخلون، وزينب باليسر هالمرة هم ترجع، وحق رب العرش لا مستحيل يصير. انت تربات دي وطاهر المرضى. زينب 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 لو وعاها بكربلة تدرون، بس زينب خدرنا تصور وش تطلع، صارت ابو فاضل قلعة الابواب، مثل حيدر طبعها وابد ما تخضع. لعبة دور بنتي، لعبة دور بنتي بمجلس ابن زياد، مثل دور الحسين الما قبل يركع، كرامات الاله، كرامات الاله اللي ما تحدها حدود، على عيالي، على عيالي فقط بالذات تتوزع. هسه اسمع شراذم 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 شلة التكفير، هسه اسمع شراذم ملة التكفير، عليها تحركت وعلى الهدم تطمع، شراذم آل أمية أو غنم غنم ذيك أيام، صاقرهم كنت واستنقي من أقطع. شراذم آل أمية أو غنم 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 ذيك أيام، صاقرهم كنت واستنقي من أقطع. علي توكحوا، جانا الخبر موثوق، وصدرت الأمر للراد يترفع. لبيك يا علي، لبيك يا علي، لبيك يا علي. علي توكحوا، جاني الخبر موثوق، وصدرت الأمر للراد يترفع. يترفع ويانا يصير بالتأكيد، وبقبره نجي كل احنا نتجمع. اسحقوهم سحق، ردوا لثار حسين، وفرحوا فاطمة بعد الكسر يطلع، وفرح ام البنين الضحت بابطال، وعلى رؤوس الرماح انشالوا الاربع. اسحقوهم سحق، زلزلوا حتى القاع، باكر على البقيع الكفر يتشجع. وصيح حيدره، صيح حيدره يبقى. وصيح حيدره يبقى ولي الله، وصحن زينب علم بقلوبنا تربع. وحاكم ذو الفقار بإيدكم خلوه، وتعرفون الفقار بهيبته ايش يصنع. زينب تنولي غيرفني كل الشام، انا الرد الشمس اخذها بمربع. انا الرد الشمس اخذها بمربع. الهندسة الصوتية قيصر الغروي ومحمد الغروي، كلمات الشاعر المبدع فاضل عسكر، التوزيع الأستاذ حسين البهادلي. جميع الحقوق محفوظة لدى قناة الرسمية للشاعر الكبير فاضل عسكر. يصير جف عباس، قبتها بعزمكم ما يفلشوها، قبتها بعزمكم ما يفلشوها. صدر أمر الحماية لزينب الحوراء، يا شيعة علي الداعة تعال احموها، واحدكم اريده يصير جف عباس، قبتها بعزمكم ما يفلشوها، قبتها بعزمكم ما يفلشوها. والله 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 لا ما يفلشوها. بسم الله الرحمن الرحيم، وصلى الله على أشرف الخلق أبي القاسم محمد وعلى آل بيته الطيبين الطاهرين. بيان رقم يعلن عنه في حينه.